السلام علیکم ناظرین، اختر ابرا حسین دی طرفوں نیاز مندی اور محبتاں قبول فرمیسو۔ اور میرے سڄݨو، میرا دل پیا آہدے جو بھلا ہک دفعہ ولا میں سڄݨیں کوں قصہ سݨا ݙیواں، جیڑھا جو قصہ ہک پچھوں تے چھوڑ ڳیا سے، پنجواں قسط، پنجویں لڑی چھوڑی ہاسے۔ زیادہ تر ساݙا پیارا بھتریجا جدے توں یاد کیتی رہ ویندے۔ الہدیٰ دی طرفوں دیسی برادری دا نوجوان پرویز خان اور قطر توں میرے پیارے سڄݨ جناب صادق خان کھلول، او شہانیہ قطر دے علاقے شہانیہ توں یاد کیتی رہندن۔ باقی سڄݨ احباب عمان توں، خاص مسقط توں جاوید خان لنڈ وی کافی محبت ونڈی رہندے۔ او آہدے جو بھلی انکل جی ساکوں قصہ سݨایا کرو۔ کمال شفقت انہیں دوستیں دی جیڑھے میکوں یاد کیتی رہندن۔ میرے اپݨے اتھوں دے جیڑھے سارے سڄݨ ہن، پاکستان دے سبسکرائبر ہن، ڈھیر سارا آہدن جو قصہ سݨایا کرو۔ بالکل سارے سڄݨیں دی خواہش کوں مد نظر رکھدے ہوئے اڄ ولا قصے دی چھیویں لڑی پیش کریندے پئے ہیں۔ سڄݨو، قصہ ایں جا تے چھوڑیا ہاسے کہ شہزادی کوں رلا ولا او شہزادہ گھوڑے والے بادشاہ کولوں پڄ ڳیا، جتھاں سونے دا گھوڑا ہا۔ نال جو اتھائیں گھوڑے کولوں اوں لکڑ دی سنج لہا تے سونے دی زین سنج تے اوں آکھیے، چیک کر گھنو، ݙیکھ گھنو گھوڑے کوں تے میکوں شہزادی ݙتی ونڄو۔ جیویں نال شہزادی کھڑی ہئی، اوں گھوڑے دی لغام چھکی ہے، شہزادی کوں جو چاتس، گھوڑا تے اݙرݨ والا ہا سڄݨو۔ گھوڑا اݙر پئے، ساریاں فوجاں درکݨ بھڄݨ پو ڳئن جو بھلی اے کیݙے ویندا پئے تے کون ہے تے کتھاں ویندا پئے شہزادہ۔ گھوڑا تے اݙرݨ والا ہا، اݙردیں اݙردیں بر اچ ونڄ لتھے، بر اچ ونڄ لتھے، بر اچ ونڄ لتھے تے اتھائیں دوڑدا ویندا ہا تے رچھ او ولا پڄ ڳئے۔ سڄݨ کمال محبت، کمال نیاز مندی کے تیں میرا آکھݨ منے کہ شہزادی وی پچا ڳئیں اور گھوڑا وی پچا ڳئیں۔ ہݨ ایویں کرݨے جو ہݨ سدھا لڳا ڄلݨے۔ سونے دی چیڑی جیڑھے بادشاہ دی حکومت دے وچ ہے، او چاوݨی ہے۔ اوندا طریقہ ہکو ہے جو تساں ہݨ، میں نال نال رہ ویساں، لیکن میری لوڑ تیکوں سواری والے پاسوں نہ تھیسی، جو گھوڑا تیرے کول مل ڳئے، شہزادی مل ڳئی ہے۔ تساں بالکل ہی ایویں چک شام دے ٹائم پڄسو ونڄ، ایویں لوہے دا کوٹ ہوسی، اوندے طرف فوجی کھڑے ہوسن۔ جیویں جیویں ݙٹھا ہووے ماحول، اوہے ولا اتھاں چاندی دے پنجرے اچ، لکڑ دی پنجرے اچ کھڑی ہوسی۔ اوں چیڑی دے چاوݨ دا ایہو ہک ٻاہروں دستک ݙیسیں، فوجی آ ویسن، تیرے کولوں پچھسن، خوش تھی ویسی او بادشاہ جو اے شہزادہ ساکوں، گھوڑا میکوں میݙی امانت گھن آئے۔ لیکن کرݨا اوہو ہے جو اونکوں ولا سونے دے پنجرے اچ پواوݨے چا تے چیک کرݨ دے بہانے تے گھوڑے دی جو لغام چیسیں، گھوڑا اݙرݨ والا ہے، اݙر پوسی، اے وی تیں بچاوݨے۔ یارو کہ تساں قصے دا او میں منڈھ چھیڑ ݙتے، سارے سڄݨ بالکل سکرین دے سامݨے کٹھے تھی کے محبتاں ونڈیندے ٻیٹھے ہوسو۔ قطر توں جناب صادق خان کھلول، اوندے نال رہݨ والے لنڈ برادری دے سڄݨ وی ایں ٹائم تساں سکرین دے اتے کن ݙتی پئے ہوسو۔ سارے سڄݨ ݙیہدے پئے ہوسو۔ جدے والے خان پرویز خان توں کن لا تے جی کر ٻیٹھا چاچے کوں، تے قصہ تیکوں سݨیندا پئے، ڈھیر سارا سݨیسی اڄ۔ معرکہ ایویں تھیا کہ اوں بادشاہ دی نگری وچ پڄ ڳیا تے اتھاں بادشاہ دے آکھݨ دے مطابق اتھائیں پڄ ڳیا۔ بادشاہ فوجاں کٹھیاں کرا ݙتا، خوش تھی ڳیا کہ کمال ہے شہزادہ کہ توں میرے واسطے شہزادی گھن آئیں، اے گھوڑا گھن آئیں، تے شہزادی توں ڄاݨ تیرا کم ڄاݨے، گھوڑا قول دے مطابق میکوں ݙے تے میں ایکوں اپݨے شوق دے مطابق رکھینداں، اے چیڑی ہے توں چا۔ اوں آکھیا، میں چیڑی ایویں نمی چیندا پیا، اوہا ہے، اصلی ہے، نقلی ہے، وٹا گھدی، کیا کیتی، میکوں سونے دے پنجرے اچ پا ݙے، میں ایکوں ݙیہداں، چیک کرینداں، میݙے وارے کھندی ہے، ٹھیک نہ، میکوں چیڑی دی ضرورت کائنی، میں گھوڑا گھن تے اپݨے ملک لڳا ویساں۔ معرکہ ساریاں حسرتاں انسان دیاں پوریاں تھیندیاں رہ ویندیاں تے ساریاں نہیں وی تھیندیاں رہ ویندیاں۔ آخر کار کیا تھیا، اوں بادشاہ نے اونکوں چاندی دا لکڑ والے وچا کٹ کے سونے دی وچا پنجرے اچ پا ݙتا۔ تے اوں شہزادے نے کیا کیتا، اونکوں چیک کرݨ دے بہانے تے، اونکوں ݙیکھݨ دے بہانے تے اونکوں چلا پھلا کیتا سی۔ آخر کار گھوڑے دی لغام جو چھکیو سی، شہزادی وی تے ہوں گھوڑے دے اتے زین تے ٻیٹھی ہئی۔ گھوڑے جو اݙرݨ دی کیتی ہے، انہیں تلو تیر مارین، تلواراں اچھلین، لیکن گھوڑے کوں کتھاں لڳاݨے لیو، گھوڑا اݙرݨ والا ہا معرکہ۔ گھوڑا اݙردے اݙردے بر اچ ونڄ لتھے تے اتھائیں رچھ ہک دفعہ ولا پڄ ڳئے۔ کمال شفقت، کمال مہربانی، بالکل توں تکڑا تھئیں، ایں نظام توں کھٹ ڳئیں۔ ہݨ میݙا آکھݨ من کہ کہیں میݙا آکھݨ اے منیسیں جیڑھا کہ ڳالھ ضروری ہے، تیں منݨی ضروری ہے، میں تیکوں سمجھاوݨا ضروری ہے۔ تھی سڳی مہربانی تے پہلی ڳالھ ہے، رستے دے وچ کتھائیں دل دا راز نہ ݙیسیں۔ ولا اگر کہیں ملک دے وچ کوئی شہزادے اگر کتھائیں پھاسی لڳدے پئے ہوون، انہاں کوں نہ چھڑواویں۔ کتھائیں کہیں ملک دے وچ شہزادے پھاسی لڳدے پئے ہون، تیں انہیں کوں ہر صورت نہیں چھڑواوݨا۔ ولا ٻیا کیا کرݨے، کوئی تیݙے سڄݨ دوست تیکوں راہیں پندھیں مل ونڄن تے انہیں دے آکھݨ دے مطابق کوئی آکھن آ بھئی تیکوں اساں دریا دی سیر کرویندوں، اے وی ڳالھ قطعی طور تے نہیں منݨی۔ اے میݙی آکھݨ اے، سڄݨیں دا آکھاݨ اے، سڄݨیں دا ہوندے آکھاݨ کہ تل دی چکی تے 100 چوٹاں کھاوے۔ آخر کار او شہزادہ واہندے ہکلیندے، واہندے ہکلیندے ݙٹھے سی، ہک بادشاہی دے وچوں گزردا پیا ہا، سونے دی چیڑی نال ہے، سونے دے گھوڑے دی سواری تے وے، تے ہیرے ورگی ہک شہزادی اوندے پچھوں ٻیٹھی ہے۔ مارکا سفر کریندے کریندے ہوں بادشاہی دے ادھ چوں لنگھین تے بادشاہ دی شاہی دے وچ اعلان تھیندا کھڑا ہا کہ فلانے بادشاہ دے ݙو پتر شہزادے جیڑھے کافی عرصہ پہلے آئے ہن، فلانے فلانے جرم دے وچ او قید تھی چکن، انہیں دے اتے کل انہیں کوں سزا پھٹا پھاسی ہوسی۔ اگر کوئی بندہ انہیں کوں چھڑواوݨ چاہے، وارث بݨݨ چاہے، او ایویں چا تھی سڳدے، چھڑوا سڳدے۔ بادشاہ کوں کافی حسرت تھئی ہے، شہزادے کوں کافی ݙکھ تھئے کہ یار میݙے اوہے بھرا ہن جیڑھے میݙے آوݨ کولوں پہلے او نکل آئے ہن، کامیاب نہ تھئے ہن، لہذا بݨسی تاں ہݨ کیا بݨسی؟ بھرا ہن، ابے ڄائے ہن، ہݨ میں انہیں کوں چھڑواواں تاں میݙا حق بݨدے۔ مارکا ہوں بادشاہی والے پاسے، بادشاہ دے ملک والے پاسے واہندے ہکلیندے آخر کار اتھائیں پڄ ڳئے۔ تے اتھائیں بادشاہ دی بارگاہ اچ پیش تھئے۔ بادشاہ ݙاڈھا حیران تھی ڳئے، توں کون ہیں بندہ خدا؟ اوں آکھیے، میں ہک شہزادہ واں، ہک ملک دا شہزادہ واں۔ کہ اے جیڑھے ݙو شہزادے پکڑی پئیں، اساں ہکے مشن تے ترائے بندے ہاسے، لیکن اے ناکام تھی ڳئے ہن، تیݙی سلطنت اچ آ ڳئے ہن، جوا، شراب، فساد، فنا کرݨ پو ڳئن، لہذا انہیں دا رزلٹ وی ایہو تھیوݨا ہا۔ مارکا اتھوں اے سبق ملدے، جوا، شراب یا برائی کریسو، اوندا انجام وی برا تھیسی۔ سو کر بھلا، تھیسی بھلا، جینجھی رہیسو اونجھی چیسو۔ ایں توں اے مراد اے کہ چنڳی رہو تے چنڳی چاؤ، چنڳی سوچو تے چنڳی اوندا سوچ دا صلہ ملدے۔ آخر کار اوں بادشاہ دی کچہری اچ پڄ ڳیا تے بادشاہ کوں آکھیسی، بادشاہ سلامت، اساں فلانے بادشاہ دا میں پتر ہاں، اے شہزادی میں ہک حساب نال کرو گھن تے آیاں، سونے دی گھوڑی میں چڑھیا وداں، اے وی میں کہیں اپݨے حساب نال گھدی وینداں، سونے دی چیڑی چئی وداں۔ اے ساریاں چیزاں میݙے بخت سمولے اللہ پاک دی مہربانی نال، ابے دے دعائیں نال تے میݙے محنتیں دے بعد میکوں ملین۔ تے اے میݙے بھرا ہن، لہذا انہیں کوں پھٹے پھاہی نہ ݙے، توں انہیں دے ٹکے منگ، توں انہیں کوں چھوڑ ݙے۔ بادشاہ کافی متاثر تھئے۔ اوں آکھیا، یار سونے دا گھوڑا میں گھناں تے اے انہیں دی جرم کولوں زیادہ ہے، لہذا نمی گھندا۔ ایویں کر جو ہیں سونے دی چیڑی دے جیڑھے انہیں دے بدلے ہک ہک کھمب، ہک ہک کھمب انہیں کوں سونے دا ݙے چا، انہیں دا جرم ختم ہے، انہیں کوں چھڑیندے پیوں، انہیں کوں توں وی دیواں، اے آزاد ہن میݙی طرفوں۔ شہزادیں کوں ملیا تے بھراویں کوں آکھیسی، یارو چنڳی نوھے کیتی کہ جیڑھے مشن تے تہاکوں آوݨا ہا، کرݨا ہا، او تساں نوھے کیتا۔ تے لہذا میں اگر ہی تہاݙے سبب نال ایݙا آ ڳیاں تے تساں بھراوو چنڳی نہیں کیتی، چنڳی کرو ہا تے ابے دا ناں روشن کرو ہا، گلہ نہ تھیوے ہا۔ میں اگر ایں پھیر تے نہ ٹپدا تے تساں سویرے پھٹے لڳے پئے ہاوے۔ تہاکوں بادشاہ پھاسی ݙے ݙیوا ہا، ہوں توں بہتر اے ہے، ہݨ تہاݙے بارے کیا کراں؟ او پیریں ڈھہ پن، انہیں آکھیا، اساں ابے ڄائے ہیں، اماں ڄائے ہیں، مہربانی کر بھرا ہیں، اساں سارے شہزادے ہاسے، ساکوں معافی گھنا ݙے تے مہربانی کر ساکوں چھڑوا، جیویں تیݙے کولوں طریقہ ٹل تھیندے۔ مارکا بادشاہ دے حکم دے مطابق ہک چیڑی دا پر ایݙو تے ہک چیڑی دا پر ایݙو سونے دا پٹ تے سی۔ بادشاہ نے انہیں کوں پروٹوکول دے نال، انہیں کوں بڑی عزت و تکریم دے نال انہیں ݙوہیں شہزادے کوں چھوڑتا تے او ٻئے بادشاہ شہزادے کوں آکھیس، توں کمال دا بندہ ہیں کہ قیمتی سونے دے پر ݙے تے چھوٹے غلطیں دی وجہ کولوں ڈھکی ڄاݨ آلیاں کوں توں چھڑوائی ویندیں، بھراویں دے نال ٻانہہ ٻیلی تھی ڳئیں۔ وفاداری ہووے تے ایں ہووے۔ اتھوں دوستو معلوم تھیندے کہ بھرا ماء مارے مارݨ نہ ݙیوے، بھرا جتنی دشمن تھی ونڄن اپݨا مارے چھاں تے سٹے۔ بھرا کوں بھرا چھڑوا تے ڳئے، لیکن اے پہلی غلطی ایں کم دے وچ کر چکے۔ جیویں اونکوں پچھوں رچھ سمجھایا ہا، کتھائیں کوئی ڈھکیندا مریندا پیا ہووے، توں سئیں نی بݨنا۔ اے ہک پہلی سٹیپ غلطی دی کر ٻیٹھے۔ مارکا کیا تھئے، اے ویندے پئے ہن تے بھراویں دے دل اچ بے ایمانی تھی ڳئی اے۔ اے اگر اے ترئیے شئیں گھن تے ڳیا، سونے دی چیڑی گھن تے ڳیا، ہک خوبصورت شہزادی گھن تے ڳیا، سونے دے گھوڑے گھن تے ڳیا، ابا تاں ساکوں عادل بادشاہ اے، اے تاں ساکوں تلواریں نال مار سٹیسی جو تساں تاں نکمے ہاوے، ولا ایں حال ہی تے سارا ݙیوݨے جو اساں فنا اچ رہ ڳیا سے، اساں شرابوں پیندے رہ ڳیا سے۔ ابا تاں تے وت بچیسی کائنا، ہوں کولوں بہتر ہے ہیں کوں ماروں تے اساں اپݨا ناں کڈھوں۔ اے ساریاں شئیں بابے کوں ونڄ ݙکھیسوں تے ٻیلی اتھائیں ناں کڈھسوں۔ مارکا ایویں تھیا، جو ایویں چا قصہ اڳوں تے جاری ہے، تساں سارے توجہ کرسو، تہاݙی مہربانی۔